والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله، آله، آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار. وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم، قال: شفاعتي لأهل الكبائر من أمتي. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، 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 صلوا عليه وسلموا تسليما۔ پڑھو چا سڄݨو بآواز بلند، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ اے مٹھڑے ٻول محمد دے، اے رب دے ڈھول محمد دے، اے مٹھڑے ٻول محمد دے، اے رب دے ڈھول محمد دے، اے مٹھڑے ٻول محمد دے، اے رب دے ڈھول محمد دے۔ حضور دے غلامو، نہ ٻولو، تہاݙی اپݨی مرضی۔ میرے بھائی نے حکم کیتے، میں پڑھ ونڄݨے، اپݨا ٹائم پاس کر ونڄݨے، تہاݙی مرضی۔ لیکن اتنا ہک ضرور آکھساں، اڄ ٹائم پیا ملدے، اڄ موقع پیا ملدے، اڄ کجھ شے نیکیاں حاصل کر ونڄو۔ ہک ویلا او ہوسی، لوک آکھسن ٻولو، ساݙی ٻولݨ دی طاقت نہ ہوسی، پاݨی سٹیسن جئیں پیا ویندا ہوسی، جئیں پیا ویندا ہوسی۔ سڄݨو، سݨو، سݨو، اے قیمتی ٹائم ہے، قیمتی وقت ہے، ایکوں ضائع نہ کرو۔ اڄ ٻولوں چا، سوہݨے نبی دی ذات اتے تھر تھر کے، ایویں آوازاں بلند کر کے ٻولوں۔ ساݙا ایمان تے عقیدہ ہے، اتھ اساں پڑھسوں، عرش والا خدا ہی راضی ہوسی، فرش والا مصطفیٰ ہی راضی ہوسی۔ ٻیا مائیک نہیں چاہیے میرے بھرا۔ کئی ݙیہاڑے تھی ڳئے اساں کٹھے کائنی سے ٻیٹھے۔ تے اے میرا او بچپن دا جٹ ہے۔ بھائی، کوڑا صاحب، ساؤنڈ ݙاڈھا چنڳا ہے۔ میں تاں ٻئی فجر ہی کوں سݙا آکھیا۔ شاید آکھی ٻیٹھا ہوسے، چنڳیاں چیزاں سݙیا کر۔ نت نت سڄݨ جاں اے خوشیاں تے پروگرام نہیں ہوندے رہندے۔ ایہو جیہاں ساؤنڈ سݙیا کر۔ اللہ محبتاں سلامت فرماوے، میں پیا پڑھدا۔ اے مٹھڑے ٻول محمد دے، اے رب دے ڈھول محمد دے۔ کیا پیا پڑھدا؟ اور رب دے تے ٻولو یار، سبحان اللہ تاں جا۔ ہک عیب نہ ڳول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ اڳلا جملہ سݨو، کیڑھا جملہ ہے؟ اور رب دیاں کل خزانیاں دیاں چابیاں کول محمد دے۔ بھائی نواز صاحب توجہ کریسو۔ اے رب دے کل خزانیاں دا، اے رب دے کل خزانیاں دا، اے چابیاں نے کول محمد دے، اے چابیاں نے کول محمد دے، اے رب دے ڈھول محمد دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیݙی چپ کوں ݙیکھ کے میکوں ڳالھ یاد آ ڳئی۔ نبی سئیں فرمائے، بستان وچ ونڄو، سلام کیتا کرو۔ نبی سئیں کیا فرمایا؟ بستان وچ ونڄو، سلام کرو۔ سوہݨیا، او تاں مر ڳئے، مݨاں مٹی دے تلے آئے پئے۔ نبی سئیں فرمایا، مرن انہاں دے جنہاں دے مر ڳئے۔ ساݙے اڄ وی زندہ ہن، ساݙے کل وی زندہ ہن۔ تساں تاں اتھائیں ٻیٹھے تے ہک ٻئے دا بریکا گھوٹی ٻیٹھے وے۔ اتھاں نہ ٻولیسو تے مرݨ کول بعد ٻولیسو۔ اچا ٻولو ذرا سبحان اللہ۔ ہتھاں کوں چا کے اچا آکھو سبحان اللہ۔ اللہ جیڑھی ہݨ زبان ٻولے، مردے ویلے کلمہ شالا جاری تھی ونڄے، اچا ٻولو۔ اللہ شالا ستر مہانگی وک پووے۔ پھٹا زیادہ مہانگی، اچا ٻولو ذرا سبحان اللہ۔ اے مٹھڑے ٻول محمد، حمزہ بھائی، اے رب دے ڈھول۔ برابر کر، برابر۔ اے رب دے ڈھول محمد دے۔ سبحان اللہ۔ میں ڳیا قصبے مڑل والے پاسے، آخر اچ میں آکھو سبحان اللہ۔ تے او ایں کر ٻہن تے ایں کر ٻہن تے ایں کر ٻہن کر کے مولوی کیا ٻیٹھا ہے۔ جیلے میں اٹھی کے واپس لڳا، گݙی اچ ٻہݨ لڳا، ولا سارے ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ تساں شاید او کم کریسو۔ الواؤ سبحان اللہ، میں ݙیکھاں کون ٻیٹھے۔ سبحان اللہ۔ توجہ۔ سوہݨی محفل ہے۔ بلا تمہید تہاݙے نوکر دی گفتگو شروع۔ رب فرمیندے ملائکہ کوں، ملائکہ! جی مولا، کیا حکم ہے؟ ونڄو میݙی روئے زمین تے ݙیکھو، جتھاں میݙے تے میݙے یار دی ذکر دی محفل سجی، ایہو جی محفل ونڄ کے تلاش کرو۔ فرشتے ڳولیندے ڳولیندے محفل ڳول گھندن۔ عرض کریندن، مولا، محفل ڳول گھدی تے واپس ولوں۔ اللہ فرمیندے، نہ۔ تے اساں کیا کرݨے؟ سݨن پئے، سݨݨ والے سݨن پئے، تساں انہاں دے واسطے دعائے مغفرت کرݨی ہے۔ اوئے اساں کیݙے خوش نصیب ہیں جو لوک آہدن، دوئی منگݨا حرام ہے، ناجائز ہے، بدعت ہے، شرک ہے۔ لیکن سݨو، ساݙا رب فرمیندے ملائکہ کوں، جتنا دیر محفل چلدی رہوے، محفل دے اندر آوݨ والے واسطے دعائے مغفرت کرݨی ہے پئی۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ ایں پاسے والے چپ کر کے ٻیٹھے ہوئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ توجہ، محفل مکسی، فرشتے ویسن رب دی بارگاہ دے اندر۔ اللہ فرمیسی، آ ڳئے وے؟ جی ہا مولا، آ ڳئے ہیں۔ کتھاں ڳئے ہاوے؟ حالانکہ ساݙا رب ڄاݨی ڄاݨ ہے، اچا ٻولو، کیونکہ رب دا قرآن فرمیندے، ان اللہ علیم بذات الصدور۔ انسان دے ذہن اور سینے دے اندر ڳالھ آندی کائنی، ساݙے رب کوں پہلے پتہ لڳ ویندا ہے۔ فرشتے عرض کریسن، مولا، فلاں بستی دے اندر تیݙے تے تیݙے یار دی ذکر دی محفل سجی ہوئی، پڑھݨ والے پڑھدے پئے ہن، سݨݨ والے سݨدے پئے ہن۔ اللہ فرمیسی، رکو۔ جی مولا، کیا حکم ہے؟ اللہ فرمیسی، اے ݙسو، پڑھݨ والے تے پڑھدے پئے ہن، سݨݨ والے کیا ٻیٹھے آہدن؟ مولا، تیݙے تے تیݙے یار دا او ذکر سݨ کے آہدے ٻیٹھے ہن، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ جیڑھا جیڑھا اپݨے نبی دے ناں تے کردے، جیڑھا حلالی ماں دے دودھ پیتن۔ الویسی میرے جملے تے۔ اللہ کیا فرمیندے؟ اللہ فرمیندے، فرشتو آہدے کیا ٻیٹھن؟ مولا، آہدے ٻیٹھن، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایندا معنی بݨدے جو اللہ پاک ہے، ساݙا اللہ پاک ہے، ساݙا اللہ، سارے ٻولو، ساݙا اللہ پاک ہے، ساݙا مالک کون ہے؟ اچا ٻولو یار، تیرے کوں میں ہتھ ٻدھینداں، خدا دا واسطہ ہے۔ اللہ پو، ساݙا مالک کون ہے؟ اچا ٻولو۔ ساݙا خالق کون ہے؟ ساݙا رازق کون ہے؟ میݙا مالک کون ہے؟ تیݙا مالک کون ہے؟ اسمان دا مالک کون ہے؟ ݙوجھے اسمان دا مالک کون ہے؟ تریجھے اسمان دا مالک کون ہے؟ چوتھے اسمان دا مالک کون ہے؟ پنجویں اسمان دا مالک کون ہے؟ چھیویں اسمان دا مالک کون ہے؟ ستویں اسمان دا مالک کون ہے؟ او کتابیں دا مالک کون ہے؟ فرشتیں دا مالک کون ہے؟ نبیاں دا مالک کون ہے؟ ساری کائنات دا مالک ساݙا اللہ ہے۔ اللہ فرمیندے، ملائکہ سݨو، مولا کیا حکم ہے؟ فرمایا، انہاں نے کجھ ݙٹھا تے نہیں، تے نہیں ݙٹھے، آہدے ٻیٹھن، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ پاک ہے۔ تساں گواہ تھی ونڄو، میں رب انہاں سارے کوں بغیر حساب کتاب دے بخش چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان میں رب انہاں سارے کوں بغیر حساب کتاب دے بخش چھوڑے۔ ہݨ سݨو، فرشتے عرض کریسن، مولا، اس محفل دے اندر کوئی چور آئے ٻیٹھن، کوئی شرابی آئے ٻیٹھن، کوئی زانی آئے ٻیٹھن، کوئی ڈکیت آئے ٻیٹھن، کوئی دھیریں بھیݨیں دے حق کھاوݨ والے آئے ٻیٹھن، کوئی بے نمازی آئے ٻیٹھن۔ اللہ فرمیسی، ملائکہ رک ونڄو، مولا کیا حکم ہے؟ او تیݙا میݙا رب فرمیسی، تہاݙی نگاہ اروار دو ہے، ساݙی نگاہ پار دو ہے، انہیں دی بدکرداری جو ݙیکھاں تاں یار، یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ ٻولو، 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 سارے ٻولو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ڈٹ کے، ڈٹ کے، ڈٹ کے، ڈٹ کے، ڈٹ کے۔ جݙاں دے چپ دے ویلے لوکیں کوں موقع مل ڳئے، کتھیں مرزا جیلانی ٻیٹھا بھونکدے، کتھیں آصف لیاری ٻیٹھا بھونکدے، کتھیں ذاکر نالائق کتا ٻیٹھا بھونکدے۔ کوئی آہدے نبی کوں پتہ کائنی، کوئی آہدے صحابہ کشا کائنی، کوئی آہدے اہل بیت کشا کائنی۔ آکھے کملیا سݨ گھن، او ساݙے نبی جیہاں تے کہیں سبحان اللہ۔ ساݙے نبی دے صحابہ ابوبکر جیہا کہیں دا ابوبکر کائنی۔ ساݙے نبی دے عمر جیہا کہیں دا عمر کائنی۔ ساݙے نبی دے عثمان جیہا کہیں دا عثمان کائنی۔ تے ساݙے نبی دے علی جیہا۔ ماشاءاللہ، ݙیکھو کوئی رنگ تاں بݨے۔ ہݨ میݙا دل کریندے بھئی فجر تک میں پڑھاں ٻیٹھا، تساں سݨو ٻیٹھو، اچا ٻولو۔ سبحان اللہ۔ اوئے سݨو اوئے۔ اساں کیڑھی کسر رکھی ہے سے؟ جوا اساں کھیݙوں، شراب اساں پیوں، پنج پنج بینکوں دے قرضے اساں کڈھوں، سود اساں کھاؤں، دھیریں بھیݨیں کوں دریں تے اساں نہ آوݨ ݙیوں۔ اے سارا لعنتاں ساݙے اندر ہوون تے ساݙیاں شکلاں نہ پھٹن، ول منݨا پوسی، کہیں نہ کرم نوازا تاں ہن او یار۔ بس اتھوں میݙا ذوق سبق سݨاوݨ دا شروع ہے۔ اڄ آ کے سبحان اللہ، اللہ اکبر کبیرا۔ حضور دے غلامو، توجہ فرماؤ۔ ساݙا او نبی ہے، میں پڑھے کتاب دے اندر حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام ٻیٹھن تورات دی تلاوت کریندے کریندے اکھاں چوں اے نیر وی وہیندے ٻیٹھن، تورات دی زیارت وی کریندے ٻیٹھن۔ آپ دی والدہ ماجدہ حضرت مریم سلام اللہ علیہا جو آئن، آ کے فرمائے نے، میرا بچہ، ݙسا روندا کیوں ہے؟ تیکوں کہیں روائے، کیا ڳالھ ہے؟ ہݨ سݨو، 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 حضور دے غلامو، جݙاں اولاد رووے پیو ماں دے سامݨے، اوئے پیو ماں دے کلیجے نکلݨ پئے ویندن، پیو ماں دا دل اوکھا تھیندے۔ اگر اولاد ݙکھی ہووے، پیو ماں دا آہ نکلݨ پئے ویندے۔ اگر اولاد بکھی ہووے، پیو ماں دا کلیجہ پھٹݨ پئے ویندے۔ اللہ دے پاک عیسیٰ روح اللہ دی والدہ حضرت مریم پاک آئے، آ کے مونڈھے تے ہتھ رکھے نے، فرمائے نے، میرا بیٹا، ݙساویں آ، اڄ تیکوں کیڑھی شے روائے، رنے کیوں ہے؟ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام رو کے التجا، توجہ، رو کے التجا کریندن، آہدن، امی جان، ہݨے ہݨے پڑھے نی تورات، جیڑھا میرے کولوں بعد آخر الزمان نبی آسی، ایݙا شان والا ہوسی، ایݙا شان والا ہوسی۔ اپݨے زلفیں ول ݙیکھسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اپݨی پیشانی، توجہ، اپݨی پیشانی ول ݙیکھسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اپݨی اکھاں ول ݙیکھسی، اللہ، توجہ یار، میݙے پاسے ݙیکھو، اگر اپݨی پیشانی ول ݙیکھسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اپݨی اکھاں ول ݙیکھسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اپݨے سینے ول ݙیکھسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اپݨے سڄے ہتھ والے پاسے ݙیکھسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اپݨے کھٻے ہتھ والے پاسے ݙیکھسی، اللہ قرآن کوں نازل فرمیسی۔ میݙی امی جان نال پڑھیے نی، اگر غاراں چ ٹرسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اگر بازاراں چ ٹرسی، اللہ قرآن کوں نازل فرمیسی، اگر اپݨے یاراں وچ ٹرسی، اللہ قرآن کوں نازل فرمیسی۔ میݙے نبی دے کیڑھے صحابہ میں پڑھدا رہنا، اے اصحاب نبی دے سارے، جیڑھا صحابہ دے ناں تے ٹھردے اٹھا کے سبحان اللہ۔ اے اصحاب نبی دے سارے، جیویں چن دے نال ستارے، ساکوں جان توں ودھ کے پیارے، حق چار یار، حق چار یار، ٻولو، حق چار یار، حق چار یار۔ میں پڑھدا رہنا، اے واہ عشق صدیق کمایا، اے واہ عشق صدیق کمایا، اے بھاویں نانگ ݙنگیندا رہ ڳئے، یا پیر کوں ہلایا، حق چار یار، حق چار یار۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام آہدن، امی جان، میں آہداں، میݙے کول میݙا رب کتاباں گھن گھنے، نبوت دے تاج ہٹا گھنے، حکمت دے تاج ہٹا گھنے۔ او میرا بچڑا، ݙساویں ہا، تیکوں کیڑھی شے ضرورت ہے؟ آہدے، امی جان، میݙا دل کریندے سارا کجھ چھوڑ کے او نبی دا کلمہ چا پڑھاں، اوندا امتی تے غلام میں بݨ ونڄاں۔ او نبی دا امتی تے غلام بݨ ونڄاں۔ آکھو ساݙا نبی وݙے شان والا، ساکوں بن منگیا جو مل پئے، اوندی عزت احترام دا پتہ کائنی۔ ساکوں بن منگے جو مل پئے، اوندی شان دا پتہ کائنی۔ میں پڑھدا رہنا، اے سوہݨا کملی والا، سارے جڳ توں اعلیٰ، سوہݨا کملی والا، سارے جڳ توں اعلیٰ، ساݙے حصے آیا، اے ثانی نہ کوئی، اے رب نہیں بݨایا۔ سوہݨا کملی والا، بھئی نواز صاحب میں پیا پڑھدا، اے چن توڑ ݙیندے، اے ول جوڑ ݙیندے، کر کے اشارے، اے سجھ موڑ ݙیندے۔ او کیڑھا سجھ، سݨو، سݨو، بھئی نواز صاحب، ہک اور میں پڑھدا رہنا۔ اللہ نے تیرے میرے نبی کوں جتنا اختیارات عطا کیتے، جتنا طاقت ݙتے، میں پڑھدا رہنا۔ اے مالک مختار نبی جو اے، بھاویں چن کوں توڑے، کئیں پچھݨے، الواوے بھاویں پتھراں توں، سجھ واپس موڑے، کئیں پچھݨے۔ اے مالک رب دی، یارو جنت دا ڈھک ݙیوے چھوڑے، کئیں پچھݨے۔ اے آمر رب دا، یارو یار نہ ہے، اے بھاویں عرش تے جوڑے۔ اللہ تیرے ہتھاں کوں سلامت فرماوے۔ حضور دے غلامو، سڄݨیں دیاں اکھاں روندیاں پئن، غسل پیا کرے، میری آدھی قبول تھی ڳئی ہے۔ میں پڑھدا پیا، حضور دا نوکر کیا فرمیندے؟ اے چن توڑ ݙیندے، اے ول جوڑ ݙیندے، کر کے اشارے، اے سجھ موڑ ݙیندے، اے پتھراں توں سوہݨے، درختاں توں سوہݨے، اے کلمہ پڑھایا، اے ثانی ساݙا نبی وݙے شان والا، اچی ٻولو۔ جیڑھا منیندے او آکھے ساݙا نبی، ساݙا نبی۔ اس واسطے میرے امام احمد رضا خان فاضل بریلوی سئیں فرمیندن، فرمایا، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے سب سے بالا ہمارا نبی۔ اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے۔ میرے نبی دا در او ہے، خدا دی قسم ہے، جئیں خیرات منگی ہے ہک واری، ولا جتنی جندن نسلاں کوں کائنی منگݨی پئے ڳئی۔ او سݨو، سݨو، کہیں منگیا اے یا کائنا۔ او سݨو، سݨو، ہک جنگ دا موقع ہے، حضرت علی سئیں ٻیٹھن، نبی سئیں نماز مبارک عصر دی پڑھ کے آئے، فرمانے، علی! جی سوہݨا، یا نبی کیا حکم ہے؟ نبی سئیں فرمیندے، میں نبی دا دل کریندے علی دی گود ہووے، نبی سئیں دا سر مبارک ہووے۔ علی سئیں گود مبارک وچھائی اے، نبی سئیں سر مبارک رکھے۔ اے سورج چلدا چلدا اے مغرب دی جا تے لہہ ڳئے، اپݨے مقام تے ونڄ کے پہنچے۔ علی سئیں دے اکھاں دے وچوں آنسو آئے۔ او میں آہدا رہنا علی، توں ابو قدراں والا جوان ہے، اگر کہیں دے آنسو ڈھہن، کہیں دے زمین تے ونڄن، کہیں دے کپڑے تے ونڄن، کہیں دے ݙاڑھی تے ونڄن، کہیں دے منہ تے ونڄن، علی، توں او نصیباں والا جوان ہے، تیرے آنسو جو ڈھٹھن، نبی پاک دے والضحیٰ دے چہرے تے ڳئے۔ نبی سئیں نندر توں بیدار تھئے، فرمانے، علی، میݙا ویرو نا، ݙسا رنا کیوں ہے؟ تیکوں وطن یاد آئے، حسین دا میݙا حسن یاد آئے؟ علی سئیں رو کے التجا کیتی ہے، آہدن سوہݨیا، نہ میکوں وطن یاد آئے، نہ حسین تے حسن یاد آئے۔ نبی سئیں فرمائے، رنا کیوں ہے؟ علی سئیں رو کے آہدن، سوہݨیا، میری نماز عصر دی قضا تھی ڳئی ہے۔ لوک آکھن قیامت تک کیا تھی ڳیا، علی دی نماز اڄ قضا تھی ڳئی ہے۔ نبی سئیں فرمائے، علی، وجہ کیا ہے رونا؟ ہݨ ݙسا، ہݨ ݙسا، تیرے ویر محمد دا دریائے رحمت جوش دے اندر ہے۔ علی ݙساویا، نماز ادا پڑھݨا چاہنے یا قضا پڑھݨا چاہنے؟ اے بچو، تساں تاں ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارے زور دا آکھو سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ علی سئیں آہدن سوہݨیا، تساں وی ہو، علی دی نماز قضا تھیوے، اے کیویں ہو سڳدے؟ ہݨ توجہ فرماؤ۔ اللہ دے پاک نبی ایویں ہتھ مبارک چاتن، دعا منگن، مولا، تیرا علی، تیرے تے تیرے یار نبی سئیں دی محبت دے اندر آئی۔ اے لتھے سورج کوں واپس ولا چا، اے لتھا سورج عصر تے آئے، ملائکہ دھاڑ کیتی ہے۔ آہدن مولا، اڄ مشرق دا سورج مغرب توں آ، مغرب دا سورج۔